کدی مکے نا جڑا اس دروازے تے بیٹھ کے خیرات منگے جے جبریل روٹیاں منگن آیا جبریل جویں روٹیاں منگن آیا اسلم بھائی 3 دن جبریل آندا رہا روٹیاں لے کے جاندا رہا کدی قیدی بن کے کدی اسیر بن کے کدی مسافر بن کے تیسرے دن شکیل قادری دا وجنان کہتا ہے تیجے دن بی بی فضا نے پوچھا کہ ہوئے گا سوالی تو 3 دن تو روٹیاں لے کے جا رہے ہیں جاندے جاندے تعارف تے کروا جا میں دیکھنا پنڈ والے جبریل دا تعارف ساڈے تعارف نال ملدا ہے کہ نہیں ملدا پتہ لگ جائے گا تے جبریل نے تعارف کی کروایا میں تانوں دسن لگا جے غلام زہرا ہوں میں تو ہو چکے جڑا غلام زہرا چاہتے بندہ ہاتھ نہ چکے جڑا غلام زہرا ہاتھ چکے کرے پتہ لگ جائے علی کا نام سارے بولو یار سارے غلام زہرا ہوں میں تو علی کا نام کر ہوں غلام اداری صاحب سمجھ نہیں آتی بندہ ایل پی اے دا گن مین ہوئے تے بڑا پھوپ پھانچ پھر دے جج دا ڈرائیور ہوئے تے ساری دنیا نو دستا ہے کہ یار میں جج دا ڈرائیور آ کوئی کام ہوئے تے میں نو دسنا وہ بندہ بندے دا ڈرائیور ہو کے ناز کر سکتا ہے تسی علی دے نوکر ہو کے ہاتھ چک کے نہیں کہہ سکتے غلام زہرا ہوں میں تو علی کا نام کر ہو سارے بولو غلام زہرا ہوں میں تو علی کا نام کر ہو غلام زہرا ہوں میں تو علی کا نام کر ایک باری ہاتھ چکو میں دعا دوں روٹیاں جبریل یہ کہے غلام زہرا یا اللہ جڑا آج عبد الرحمن کی شادی وچ بیٹھ کے آج مہندی دی رات ہاتھ چک کے گل کرے یا اللہ وہ در در دا محتاج نہ رہن دے تیرے زہرا دے نوکری ہوئے زہرا ہوں میں تو علی کا نام غلام زہرا ہوں میں جس در کا دربار بھی جبریل ابھی ہے غلام زہرا ہوں میں تو علی کا نام غلام زہرا ہوں میں تو علی کا نام امام حسن اور امام حسین چھوٹے نے آپس کشتی کر دینے کہ میرے حضور فرماتے ہیں حسن حسین کو یوں پکڑ ادھر میرے بال دیکھو بھائی میرے بال حسن حسین کو یوں پکڑ کے کشتی میں نیچے گراؤ بی بی پاک فرماتی ہیں ابا جان حسن دے بڑے نے حسین چھوٹے تانوں تے چاہیے تسی حسین نو دسو کہ حسن نو کشتی چ کیویں تھلے سکنا ہے لے بھی پنڈ والے جڑا پترا والا ہوئے گا تو بولے گا ضرور بی بی پاک فرماتی ہیں ابا جان حسن نو دسو حسین نو دسو حسن دے بڑے نے کہ میرے حضور فرماتے ہیں فاطمہ پریشان نہ ہو حسن نو میں بتا رہا حسین نو جبریل دستا پیا غلام زہرا ہوں علی کا نام کر ہو میں تو کر ہو غلام زہرا ہوں میں تو علی کا نام کر ہو غلام زہرا ہوں میں تو علی کا نام اداری صاحب چشتی صاحب علامہ صاحب آپ ایک لو پنڈ والے ڈنڈی مار دے پہلے ایڈی وڈی گل کہتے نے پھر بھی چپ کر کے کہتے نے دل وچ ہی کہتے نے جڑا زبان نال کرے سنو ایک نوکر ایسا ہے جڑا ہر ویلے کہتا ہے علی علی عدنان بھائی علی علی کہتا ہے کہ میرے مولا علی فرماتے نے میں سدا جس زبان تو ہر ویلے میرا ذکر کرنا ہے نا ایک وقت آئے گا وقت دا یزید تیری زبان میری محبت وچ کٹے گا پھر اس کھجور دے درخت تے تینوں پھانسی تے لٹکائے گا وقت تے یزید نے زبان کٹی کہ اس درخت تے لٹکایا آپ نے پھانسی تے لٹک کے بھی یہی فرمایا سی غلام زہرا ہوں میں تو پتہ نہیں کہنا علی کا نام کر ہو غلام زہرا ہوں میں تو علی کا نام کر ہو غلام اجے دیکھو علامہ صاحب اجے بھی دیکھو نہیں
کنارے بیٹھے مٹی دے گھر بناتے نے خلیفہ ہارون رشید دی بیوی کہنی بابا جی یہ کی کرتے پے ہو آپ فرمان کے بچیا اور تیے میں جنت کوٹھے بنا رہے ہیں ان نوکرہ دی شان میں ایک زمین تے بیٹھ کے جنت بیچ رہے پے نے بابا جی انی طاقت کتھوں مل گئی بیٹھے زمین تے جنت گھر بنا دے ہو آپ فرمان کے طاقت کیوں نہ ملے میں غلام زہرا ہوں غلام زہرا ہوں میں تو علی کا نوکری کی ہے میں رب نے کسی چیز تھوڑ نہیں آن دیتی جڑا چاہتا ہے کوئی تھوڑ نہ آوے اکھا بند کر کے اس کا دا نوکر بن کے بولے غلام زہرا ہوں میں تو علی کا نوکر ہوں میں نوکر ہوں غلام زہرا ہوں میں تو علی کا نوکر ساجد بھائی یہ جملہ تو ہم دے رہے ہیں ملنگوں کی نگاہوں میں عجب مستی نظر آئی علامہ صاحب ملنگوں کی نگاہوں میں عجب مستی نظر آئی بلندی آسمانوں کی انہیں پستی نظر آئی کبھی بہلول نے بیچی کبھی ہر نے خریدی خداوندہ تیری جنت بڑی سستی نظر آئی غلام زہرا ہوں میں تو سارے بولے شادی دا میلہ ہے چنگا سوٹ بنایا ہے چنگی گل بات بنائی ہوئے گی بڑا خوبصورت انداز میں نہیں دینی برات جانی ہے سنو جملہ چاند رات ہے میں آیا جملہ دیکھ کے میں اپنا مائک چھٹ رہا ہے چاند رات ہے حسنین کریم میں نے ضد کر لی اماں کل نانا کے ساتھ عید پڑھنے جانا ہے کپڑے نئے لینے ہیں بڑے کرانیاں وڈیاں گلنا تے بی بی پاک فرما دیا بیٹا کل درجی کپڑے لائے گا رات 2 رکعت نفل ادا کیے رب کی بارگاہ میں اس کی مولا میں تیرے نبی کے جگر کا ٹکڑا ہوں میں نے کبھی جھوٹ نہیں بولا بچے ضد کرنے لگے تھے میں نے تو تسلی دے دی ہے جنہوں مانا پیار ہویا بولے گا ضرور ہی کوئی میں نے جھوٹ نہیں بولا بچے ضد کر رہے تھے تسلی دے دی مولا میں نے درجی کو کپڑے نہیں دیے میں نے بچوں کو تسلی دی ہے مالک میری لاج تو رکھنا وہ بڑے کرانیاں وڈیاں گلا صبح ہوئی امام حسن امام حسین اس کہتے ہیں ہمارا رات وعدہ کیتا سی کہ درجی حجے تک کپڑے لے کے آیا نہیں یا اللہ کدی وہ زندگی چوندا کپڑا نہ پھٹے جڑا ہن بولے گا صبح ہوئی عرض کی تھی کہ بی بی پاک اللہ نے فرمایا جبریل سدرہ نو چھڈ جنت چ جا جنتی جوڑے لے کے تیرے زہرا تے جوڑے بھی دے کہ اج جا کے کبھی غلام زہرا ہے تو علی کا نوکر ہوں غلام زہرا ہے تو علی کا نوکر ہوں غلام زہرا ہے تو علی کا نوکر ہوں شپت نسبت میں کام آئے حضرت گرامی ساڑھے تحریک لبیک یا رسول اللہ دے قائدین بھی بیٹھے نے کارکن بھی بیٹھے نے اے یہود و نصارہ دا وقت گزر رہا ہے جنہاں لوگاں نے بابا جی دا جنازہ لائی میں کھایا کسے نے 16 لاکھ لائک سی جنہیں بھی انہوں نے پیج ہی بند کر دیتے ہیں کہ بابا جی دا جنازہ کو بخایا 6 سال پہلے میں لاہور بابا جی نے محفل کی تھی تو وہ دوبارہ انہیں رپیٹ کی تھی فیس بک نے انہوں نے میرے بھی 24 مارچ دے کر فیس بک لائیو چلانی بند کر دیتی ہے اے دنیا داری رہ جانی ہے تھی دنیا دے بچے لیکن ایک ویل چیئر والے نے دسیا ہے کہ نبی دی عزت واسطے بولی دا کی نبی دی عزت پیرا دوی دا کی جنہیں
ہاتھ چکو جڑا نبی دی عزت دا پہرے دار ہے نا ان دی عزت دے اج تک کسی نے حرف آندے ویکھیا نہیں وہ کہتے بابا جی نے کیتا کی ہے قادری صاحب ہر بندہ جوان نعرہ ماردا ہے میں کہ اس بابے نے یہی تے کام کیتا ہے ہر جوان دے سینے چ نبی دا عشق بیدار کیتا ہے ہاتھ چک کے بولو تاجدار ختم نبوت لبیک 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 یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ لبیک لبیک بندے نے ٹور جانا ہے صرف نام تائیں رہندے نے جنہاں نے مدینے والے دے چراغ جلائے ہون چراغ انہاں دے ہی جلدے اے میری زندگی دا تجربہ ہے ہونے تسی آئے پنڈا دے وچوں تے قبرستان چ نیرا پتہ نہیں کندی قبر ہے انہاں دی نشان رہندے نے جنہاں نے مدینے والے دی عزت پہرا دیتا ہو اللہ ساڈیاں نشان قبراں دے بھی قائم رہن جناب محترم بھائی محمد شفیق نقشبندی صاحب نو میں مائک دے چکے ہیں بہت محبت نال سائیوال تو تشریف لے اور انہاں تو بعد پھر انشاءاللہ ساجد بھائی ہون گے اور اس تو بعد قبلہ چشتی صاحب پھر خطاب ہوئے گا پھر انشاءاللہ درود و سلام ایک باری مل کے کہہ دو الصلاۃ والسلام علیکم یا نحمده ونصلي ونسلم على رسوله الكريم اما بعد فاعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وما ارسلناك الا رحمة للعالمين صدق الله العظيم درود پاک بابا جی بلند پڑھ لیجئے محبت کے ساتھ صلی اللہ علیہ یا رسول اللہ وسلم علیکہ یا حبیب مل کے پڑھ لو صلی اللہ علیکہ یا سمان دے مانگا آتے کی میرے بچ میرا کی منگا کی سمان دے مانگا آتے کی میرے بچ میرا بن مگیا کی یادائی تیرا تن من دھن سب تیرا او سجنا تن من دھن سب تیرا سجنا تن من دھن سب تیرا سجنا کری صاحب تن من دھن تیرا سجنا
رسول اللہ وسلم علیک یا حبیب اللہ بولو حبیب اللہ اور بہت خوشی کا کلام مجھے دوستوں کی بھرپور فرمائش اور میں پیش کرتا ہوں میرے ساتھ مل کر پڑھیے گا سایہ نظر کرم دی کار سونے اجے سایہ نظر کرم دی کار سونے اجے سایہ نظر کرم دی کر سونے اجے سایہ نظر کرم دی کر سونے اجے سون ہر میری سون ہر میری سایہ نظر کرم دی کر سونے اجے سایہ نظر کرم دی کر سونے اجے سایہ نظر کرم دی میں تکڑی دیا سنن صدا میں تکڑی دیا سنن صدا میں تکڑی دیا سنن صدا اے دار چھڑ کے اس در جا اے دار چھڑ کے اس در جا میری خالی چولی پر سوڑ اجی میری خالی چولی اگر تم نہ کرو گے تو کرم کون کرے گا اگر تم نہ سنو گے تو میری کون سنے گا سایہ نظر کرم دی کر سونے اجے سایہ نظر کرم دی اوسیا پاوا نیر بہاوا کر کرم کت مر نہ جاوا اوسیا پاوا نیر بہاوا کر کرم کت مر نہ جاوا اوسیا پاوا نیر بہاوا کر کرم کت مر نہ جاوا من جا چکیا پر سبحان اللہ اور دی بارگاہ دے وچ مل کے من پڑھیا رہے ہاں یا نبی سلام علیکہ یا رسول سلام علیکہ یا حبیب سلام علیکہ صلوات علیکہ
کون مٹاون والا لجپال جدا رکھوالا کون مٹاون والا ساڈی اس سونے نال لگ گئی جڑا توڑ پاون والا یا نبی سلام علیکہ یا رسول سلام علیکہ یا حبیب سلام علیکہ صلوات اللہ علیکہ جتنے حضور کا ڈیرا ہے اتنے تا صدا سویرا جتھے میرے حضور دا ڈیرا ہے تیرے دا سدا سویرا وچ قبر دے آقا آکھن کے انہوں چھٹ دے ہوئے تے میرا ہے یا نبی سلام علیکہ یا رسول سلام علیکہ یا حبیب سلام علیکہ صلوات اللہ علیکہ چڑھو سبحان اللہ اور مجدے کہ نصیبوں والیاں یار دے دیدار ہوتے مل کیا کہ سبحان اللہ نصیبوں والیاں یار دے دیدار ہوتے بولو نصیبوں والیاں یار دے دیدار ہوتے ہاں نصیبوں والیاں یار دے دیدار نصیبوں والیاں یار دے دیدار ہوتے کدیوں ڈول نہیں سکتے جیدے لجبال بندے نے کدیوں ڈول نہیں سکتے جیدے لجبال بندے نے بولو کدیوں ڈول نہیں سکتے جیدے لجبال بندے نے اور حسین بن علی سے لٹا کے کر سارا اچھو کیا کہ سبحان اللہ مل کیا کہ سبحان اللہ حسین بن علی سے لٹا کے گھر سارا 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 رضا دے یار دی ہووے رضا دے یار دی ہووے کدوں انکار بندے نے رضا دے یار دی ہووے کدوں انکار بندے نے ہاں رضا دے یار دی ہووے کدوں انکار بندے نے سواری کرن لئی جس نوں ملن گندے محمد دے چڑھو سبحان اللہ سواری کرن لئی جس نوں ملن گندے محمد دے اور دیکھنا کیوں سمجھ آئیے سواری کرن لئی جس نوں ملن گندے محمد دے نوابی اسے کہندے نے
سردار ہوندے اور ظہیرو خوف نہیں رکھدے حشر دے جہانا ظہیرو خوف نہیں رکھدے حشر دے جہانا کیڑے زہرا دے بچیاں دے کیڑے زہرا دے بچیاں دے او خدمتگار ہوندے کیڑے زہرا دے بچیاں دے او خدمتگار ہوندے کچھ کہہ چھڑو سبحان اللہ مختصر چاندہ شعر میاں صاحب دے پیش کر کے اجازت دوست صدا حکم کہ اول حمد ثنا الہی اتے جو مالک ہر دار اس دا نام جتارن والا وہ کسے میدان نہ ہردا تی ویر ویران دے او ویر ویران دے او لوکو دردی ہندے اتے ویر ویران دیا او پیو سیران دے تاج محمد اتے ماما ٹھنڈی آجا او پیو سیران دے تاج محمد اتے ماما ٹھنڈی آجا اور میرا آخری شیر جڑا بندہ مرشد اللہ آ چکیا کہ سبحان اللہ مرشد دی بارگاہ کہ میں دیوان او میرا مرشد اچھا تے میں اچھے آجے سنگ لائی صدقے جائے گا اچھے آپولوں تے جنانی میں نال نگائی صدقے جائے اچھے آپولوں تے جنانی میں حاضرین گرامی، جناب محترم بھائی شفیق نقشبندی صاحب نے اپنی حاضری پوری کی تھی۔ میں جدو سٹیج تے آیا انسان نو ہمیشہ ماں باپ دی جڑی کمی دو وقت محسوس ہوندی ہے حضرت، ایک جدو خوشی زندگی چاہے، ایک جدو دکھ زندگی چاہے، ادو انسان نو کمی محسوس ہوندی ہے۔ میں اتنے بیٹھا تے میں عبد الرحمان کہنے لگا میرے بھائی دولا جڑے ساڑی اج محفل ہے تو میں کہنے لگے شکیل بھائی ماں دی شان پڑھنی ہے۔ تو میں سوچی پہ گیا، میں کہ خوشی دے ویلے اتنے تو رون تو ہو جانا ہے۔ کہنے لگا میرے اندر پوڑ کے ویکھدا کوئی نہیں کہ میرے اندر کیڑی ٹوٹ پج ہوندی پئی، کیوں
अज उन्होंने भी दिल करता है वीर जरूर नाल ही ने, लेकिन काश अज मेरा बाप होंदा, काश मेरी अज माँ होती, मेरी खुशी के वेले मैनू वेखदे। 93 में मेरी वालदा, उस टाइम मैं तकरीबन 6ठी क्लास में सी हज़रत, ते कमी उन्हों ही होंदी है, दुख उन्हों ही होंदा है जिन्हों लगी होवे। उदों मेरे वहमो गुमान च नहीं सी कि मैं कदी नकाबत करांगा। उस तो बाद फिर वालद साहब 95 चले गए, तो मैं यतीमी भी वेखी है, तो मैं मस्कीनी भी वेखी है। अज मैं शकील कादरी जो भी हाँ अपने माँ बाप की दुआवां दा सदका। अज इन्हां दी शादी है, वीर नाल जरूर ने, पर इन्हां दा दिल करता है काश आज लाहौर जाना, मेरी वालदा ने बस में बैठ के कहना पुत्र पता नहीं कभी साडी जिंदगी च सड़क डबल बननगियां। अज सड़क भी डबल बन गई ने, गड्डियां भी रब ने उन्होंने पुत्रां नूं दे दित्तियां ने, पर अज सफर करने वाले नाल नहीं रहे। ये जिंदगी दे बड़े जिन्हों लगी होंदी है ना पता, उन्होंने ही पुछो कि लगी किस तरह दी है। मेरी दुआ है कि अल्लाह पाक मेरे भाई दी वालदैन दी बख्शिश फरमाए और उन्होंने करवट करवट जन्नत च आराम अजीब रवाज हो गया है, जिन्हें जम्मिया पालिया उन्होंने कहना पुत्र मां मेरी बीवी हुण बड़ी परेशान होती है जो तू खांसी करनी है। कराची दे विच एक ना बेटा अपनी मां नूं केयर सेंटर छड्डिया आ, केयर सेंटर समझदे जिथे लावारस रखे जाते रहे। ओदी मां 7-8 साल उत्थे रहती रही, जो मरण के करीब आई उन्होंने केयर सेंटर वाले ने कहा मां तू मरण लगी है, बुजुर्ग हो गई है, खांसी बीमारियां लग गई, तेरे दिल में कोई हसरत है तो दस पूरी कर दीए। तो उन्हें कहा बेटा मैं अपने पुत्र को मरण तो पहले वेखना चाहती हूँ कैसा लगता है। इन्ने साल हो गए मैनू छड्ड गया है, मैं वेखना चाहती हूँ मरण तो पहले कि मैं अपने पुत्र को वेखते लवां। कई ईदां आईयां, कई शबरातां आईयां, पर उन्हें मेरी खबर ना लई। हुण जे तुसीं पुछिया ही है तो उन्हें फोन करके बुलाओ तो सही, मैं वेखा तो सही किहो जिहा लगदा है। पुत्र आया ते देखिया गर्मी का मौसम है, कमरे दे विच पखा चलदा अपनी खराब है, ते मां गरम कमरे च लेटी हुई है। आके कहंदा मां तू इन्ने साल इस गरम मौसम दे विच इन्ने साल कमरे बगैर पखे गुजार दिते, तू मैनू पहले टेलीफोन करवांदी मैं आके पखा लगवा दिंदा। तो उन्हें जड़ा जवाब दिता है वो सुन लो। उन्हें कहा पुत्र मैं तो जैसे वैसे दिन गुजार ले, मैं तो फोन तां कीता है ये पखा पुत्र मेरे मरण तो बाद ठीक करवा दी, ये पखा मरण तो बाद ठीक करवा दी। जो तेरे बच्चे तेनू कमरे च छड़ के जान कम अज कम पखा ते तेनू हवा देंदा होवे। जंगल भाई उस्मान कहने लगे मेरी बात अभी दुनिया च नहीं, अल्लाह पाक उन्हां दी मगफिरत
شفقت اج میرے ویر نے صبح لاڑا بڑھنا ہے دل ہوتا بھی کرتا ہے کاش میری ماں ہوندی کاش میرا باپ ہوندا خدا دی قسم یہ خوشیاں اپنے نال ہی سجدیاں نے اپنے ہون تے خوشیاں سجدیاں نے اللہ انہاں دی مغفرت فرمائے اور میرے ویر عثمان دی والدہ دی بھی بخشش فرمائے پورے پنڈ وچ جدے ماں باپ زندہ نے اللہ انہاں دی سایہ سلامت رہے پیو مرے کر ویلا ماما ٹر جان محمد بخشا آتے کون کرے رکھوالی کون خبر محمد آتے سجنا دور گیا عید آئی میرا یار نہیں آیا عید آئی میرا یار نہیں آیا شالا خیر ہوئے او دے دم دی نقشبندی صاحب شالا خیر ہوئے او دے دم دی ہار سنگار نہیں چنگا لگنا میں نے پہلے بھی بھائی کو روکا تھا کہ یہ کیفیت کچھ ایسی ہے خوشی کا موقع ہے لیکن کہنے لگے کہ میرے دل میں کوئی حسرت ہے کہ آج ماں باپ کی بات آپ ضرور کیجئے گا میری دعا ہے اللہ پاک ان کی والدہ کی ان کے والد کی مغفرت فرمائے اور میرے ماں باپ کی بھی اور آپ کے ماں باپ اگر زندہ ہیں اللہ ان کا بھی سایہ سلامت رہے اگر چلے گئے ہیں تو اللہ آج اس محفل کا صدقہ جو معراج کی رات یہ محفل ہو رہی ہے اللہ سب کی مغفرت فرمائے بھائی ساجد ظہور سیدی صاحب بڑی محبت کے ساتھ تشریف لائے اللہ آپ کو عبد الرحمن بھائی حوصلہ ہمت دے آپ دلے ہیں خوشی منائے بس آپ نے یہ کہا تھا تو میں نے 4 جملے اس لیے پڑھ دیے تاکہ آپ نے مجھے حکمن کہا میں نے ان کو کہا کہ یار یہ تو خوشی کا موقع ہے اندر ٹوٹ پاجے دکھیے دی گل دکھیا جانے سکھیے نو کی خبراں سجن جنہ دے موت نے مارے روندے تک تک قبراں جنوں لگی ہوئے پتہ انہوں ہی ہوتا ہے کہ بندے نو لگی کنی ہے اللہ میرے ویر نو حوصلہ دے ہمت دے اور چھڑ دے میرا ویر چھڑ دے حوصلہ کر میرا ویر اے تے میرے تیرا حکم نہ ہوندا تے میں گل ادھر لجانی نہیں سی تہاڈا حکم ہویا تے میں 2-4 جملے دتے نے اللہ پاک تہاڈے ساڈے ماں باپ دی مغفرت فرمائے مینوں بھی میرے اندر بھی کیفیت ہوئی ہے اسی بھی دلے بنے تو کوئی نہیں بڑی اسی دھپاں بھی دیکھیاں نے تے اندھیریاں بھی ویکھیاں نے تے راتاں بھی ویکھیاں نے دن بھی ویکھے نے تے ماں باپ دے بغیر زندگی کچھ بھی نہیں اللہ پاک جنہاں نوں ماں باپ دیتے نے اپنے ماں باپ دی قدر کریا کرو یار بیبیاں پیچھے لگ کے گالیاں دیڑیاں مندے بولنے یہ وقت قیامت یا نشانیاں میں چونکہ نشانی ہے اللہ پاک میرے ساری محفل دے ہوتے کرم فرمائے ساجد بھائی تسی مائک تے تشریف لاؤ اور اپنی حاضری دا آغاز فرماؤ قبلہ علامہ صاحب بھی بیٹھے نے تے قبلہ عمر فاروق صاحب نوں میں انہاں تو بعد پھر مائک دینا ہے اللہ پاک صاحب دا آنا قبول فرمائے دوست یار جڑے کھڑے نے بیٹا بیٹھ جاؤ تھوڑی دیر واسطے قبلہ تشریف لائے ساڈے مہمان بڑے
جناب چودھری محمد شواز حسین صاحب بڑی محبت دے نال اپنے دوستان دے نال اپنے پیار والے نال تشریف لائے میں اپنے والوں بھائی عثمان صاحب والوں عبد الرحمان صاحب والوں قبلہ تسی ساڑی خوشی میں چاہے ہو اللہ تعالیٰ آنا قبول فرمائے سارے دوستان والوں بزرگاں والوں بھائیاں والوں دونوں بھی سارے دوستان بھی خوش آمدید کہنے جی ساجد بھائی بسم اللہ حاضری ہے بہت خوبصورت سناپان نے بڑی محبت نال اپنی حاضری خصوصی دعوت تشریف لائے اور انشاءاللہ تعالیٰ ایک عمر بھائی بیٹھے نے انہوں تو بعد پھر انشاءاللہ تعالیٰ جو حکم میں ہوئے گا انتظامیہ تو میں تمہارے سامنے پیش کریں گے جی بسم اللہ جی بسم اللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم الرحمن الرحیم زلف دیکھی ہے کہ نظروں نے گھٹا دیکھی ہے زلف دیکھی ہے کہ نظروں نے گھٹا دیکھی ہے لٹ گیا جس نے محمد کی ادا دیکھی ہے پہلے میں نبی عثمان صلی اللہ حکم گیا خالدہ موقع میرا اللہ تعالیٰ خالد قبول فرما جتنے سرکار دے غلام بیٹھے ہو سارے مل کے دو دے پاک پڑھو کوئی زبان خمو اللہ تعالیٰ خالد قبول فرما دیوانے بن صلی اللہ علیہ یا رسول اللہ وسلم علیک یا حبیب اللہ دیوانے مان کے مل کے پڑھو صلی اللہ علیہ یا رسول اللہ وسلم علیک یا حبیب قربان ہو گیا چہرہ نبی کا دیکھ کر کہنے لگے سبھی کیا کہنے لگے آنکھوں کے آج سامنے قرآن ہو گیا آنکھوں کے آج سامنے قرآن ہو گیا جس نے بھی کی نوکری حاکم حضور کی کلندر تو کوئی بہت سلطان ہو گیا کلندر کوئی
منظر کوئی نہیں کعبہ کو سین ورگا نکتہ چینیاں نکتے نو جنم دتیاں جتے غیر بھی لگتا سی این ورگا نکتہ چینیاں نکتے نو جنم دتیاں جتے غیر بھی لگتا سی این ورگا کہ کوئی ماں نہیں نبی دی سکلین ورگا اس ماں دا جگرا ویکھنا سے جنے واریا پتر حسین ورگا جنے واریا پتر حسین ورگا اس ماں دا جگرا ویکھنا سے دیواریا پتر حسین ورگا بھلے نات وچ بیٹھن والے اللہ پاک نے کرم کمائے ہوئے اپنا کوئی کمال نہیں رب دی سائیاں یا پہ رنگ چڑھائے ہوئے اپنا کوئی کمال نہیں رب دی سائیاں یا پہ رنگ چڑھائے ہوئے جن آئے آپ دی بزام اندر رج پالا دے سارے بلائے ہوئے مینو انج پیا لگدا فیضان یہ تھے کملی والے تشریف لے آئے ہوئے نے کملی والے تشریف لے آئے ہوئے نے جدا جگ پروانہ قاری صاحب جدا جدا جگ پروانہ او بابا زہرا دا حسنین دا نانا بابا زہرا دا حسنین دا نانا انسان میرے ذوق کے حوالے قسمت نو جگوں دینے قسمت نو جگوں دینے کون قسمت نو جگوں دینے جیڑے میرے آقا دا میلاد منا دینے جیڑے میرے دیوانے بن کے ہاتھ چک کے سارے بولو جیڑے میرے آقا دا جیڑے میرے سونے دا میلاد منا دینے جیڑے میرے سونے دا جیڑے میرے سونے دا میلاد منا دینے میلاد منا دینے جوڑا کہ چار بھائی دل محبوبہ سارا کیا بات ہے دل محبوبہ سارا دن پھر
के दिन फिर गरीबां दे दिन फिरन गरीबां दे कदिल महबूबा सारा कदिल महबूबा सारा दिन फिरन गरीबां दी बन के हाथ चुके साजद भाई फिरन गरीबां दे साडे घर भी आउण बहारां दीवाना कह रहा साडे घर भी आउण बहारां साडे घर भी आउण बहारां दिन फिरन गरीबां दे कदिल महबूबा सारा कदिल महबूबा महबूबा सारा कदिल महबूबा सारा दिन फिरन गरीबां दे दीवाना कर रहे हैं साडी रोंदियां उमर विहाई साडी रोंदियां उमर विहाई नहीं खुशियां शक्ल विखाई कर साडी रोंदियां उमर विहाई नहीं खुशियां शक्ल विखाई नहीं खुशियां शक्ल विखाई साडे घर भी आउण बहारां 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 दिन फिरन गरीबां दे कदिल महबूबा सारा कदिल महबूबा सारा दिन फिरन गरीबां दे यार असीं घर नूं रोज़ सजाइए असीं सदके वारी जाइए असीं सदके वारी जाइए असीं घर नूं रोज़ सजाइए असी सदके वारी जाइए असी सदके वारी जाइए असी बैठे बन कतारा असी बैठे बन कतारा दिन फिरन गरीबां दे असी बैठे बन कतारा दीवाना कर असी बैठे बन कतारा दिन फिरन गरीबां दे कदिल महबूबा सारा कदिल महबूबा सोने दे दीवाने जशन सोने दे मनाए ते कमीर दिन नहीं दीवाने बन के हाथ के सारे बोलो जशन सोने दे मनाए ते कमीर दिन नहीं जशन सोने दे मनाए ते कमीर दिन नहीं गीत सरकार गाए ते कमीर दिन नहीं गीत सरकार
کے بلال آقا تنا لیندہ سی وارا کھا کے وارا کھا کے بلال آقا تنا لیندہ سی کعبے دی چھت تے